بسم اللہ الرحمن الرحیم کو درمن کو تم کو نو شابیا تا سمجھ پیش مال یزر دی دی ٹیم کے جو دا سابقہ ایم پی اے پی کے 51 اور دا جی یو آئی صوبائی رہنما عبید مایا سر ناست ما اگے دا دن سبا دا صورت حال بارہ کے تبوس نہ کو منگ سر حسین سمجھ نہیں السلام علیکم ویسا وعلیکم السلام بسم اللہ الرحمن الرحیم بادشاہ صاحب ستاسو ډیر شکریا چې تاسو راغلی او زنګ نه دی وخت زمونږ دا میسج کوم موږ خپل عوامو ته رسو نو ستاسو د چینل او ستاسو د ویډیو پیغام په ذریعه زه دا خپل میسج کنوی کوم دی خلکو ته دا موجوده صورتحال چې تاسو وګورئ په دې کې اپوزیشن چکم دے دا عدم اعتماد ریفرنس چکم دے آگاہ دائر کرے دے اور آگاہ چکم عدم اعتماد دا پار دی سونا ممبرس پکار دی نو آگاہ اپوزیشن برابر کری دی بلکہ دا حکومتی غڑ چکم دی دا ہم دا اپوزیشن سرے دے پیرا پدے عدم اعتماد کے شامل گی عمران خان خپل اعتماد چکم دے آگاہ کوکڑے دے آگ اعتماد اس پغبان دخل کو پاتے نرے عوام چکم دے مایوس دے اور دا عوام و نمائندگان چکم دے اگیم مایوس دی نو پدے وجہ بانے چکم دے دا سوگور عمران خان چکم خوازی نو سپک خلق وزائی سپک خبری کئی بحیثیت وزیر اعظم کم از کم دل دا سے قسمہ خبر نری پکار دا دے من سب خیال چاتل پکار دی دا دے چی سنگ خبر کی دا سے خود چنچیڑ ریور و دا خرگاڑے والا چی خرگاڑے چلی ام دا سے خبر نہیں کئی نو منگ دا وایو چی دے داخل سمخ وزائی اور بیا خاص کر مولانا فضل الرحمان سے پسے دے بالکل دا سے اس قسمہ خبر نہیں کئی کہ بیا وہ منگ روزو روڈ تا اور تد بھرپور چکم دے منگ مخالفت کو اور کم از کم دے بیا پداغا خپل دفتر کے پرائم منسٹر ہاؤس کے بیا دینے کی نہیں بیا منگ جو اسلام آباد تھا دا چکم رویہ دا اور بیا خاص کر دے دانگور سے دا علمان دی کم از کم دا اسلام کم از کم دا دین اسلام پوائنٹ آف ویو سر کم از کم دا دا ویل نری پکار یعنی یو غیر اخلاقی خبر کول اور بیا کنزل کول اور سپک ڈت ویل نو زبر پور مذمت کوم دا عمران خان چکم دا اعتماد دا دے بانے دے وقت خلق و نشتا نو دے یری دلے دے اور دے تلو والے دے ڈیر ڈیر مننا کدرون کدرون کو تاسو تو بیت خان خبر رو رہے دے ہوئی جی عالمان زمان دا دین اسلام ستنی دی اور وزیر اعظم دا پا دے وقت کے دا سے خبر نہیں پاک کول پکار جی پا آگے بانے پڑھو جو کہ نپرتون پیراوی گی تبر پروگرام پورا نوشال ورک اجازت دا لا پامان. Thank you.